حروف مبدعون، قناة حروف مبدعون لتوثيق الشعر الشعبي، لتوثيق الشعر الشعبي. قصة واقعية، أقسم بذات الله. في يوم 5 من محرم الحرام في أحد المهرجانات استوقفني أحد الشباب قائلا بهذه اللهجة الشعبية: أنا أخدم الحسين بس ما أصلي. فيقول، قلت له الآن؟ قال: أنا الآن أصلي الواجب والمستحب وغيرها من الصلوات بأثر منام، في عالم المنام أتاني أبي عبد الله الحسين عليه السلام، كنت قاطعا للصلاة فأتاني أبي عبد الله الحسين عليه السلام. ايش قال لي بهاللهجة هاي؟ قال لي: أنت تحبني؟ قلت له: شلون ما أحبك أبو علي، روحي فداك. قال لي: إذا تحبني لا تخلي الله يعاتبني عليك. وأحد هذه الثلة الطيبة، والله وطريق الله يبدأ منين؟ من الحسين سلام الله عليه، سواء كان قاطعا للصلاة لا بد أن يعود. يقول هذا الشاب يسولف، بس يسولف، يقول من قال لي هيك الإمام الحسين أنا انهاريت، دنقت وبقيت أبكي. يقول الأكثر ألم من هذا قال لي حكاية أنا شخصيا ترجمتها شعر. أخيرا قال له: وداعت غلاتك تقطع نحر من تقطع صلاتك. شلون كلام هذا مؤذي؟ أخيرا قال له: وداعت غلاتك تقطع نحر من تقطع صلاتك. أما الآن لمبدع آخر انتقل من الإبداع إلى الإبداع، رأسه معارك طاحنة من القوافي والصور الشعرية، الحبيب محمد الإبراهيمي، بذكر محمد وآل محمد. قراءتي ستكون على شكل لوحات من لوحات الطف، فأبدأ بمولاتي أم البنين. عندما كان الوفاء يتكلم في محضر أهل الوفاء وأصحاب الوفاء جالسين، وإذا أقبلت إلى ذلك المجلس أم البنين فقالوا للوفاء: اتكتر يا وفا خل تدخل أم عباس، اتكتر يا وفا خل تدخل أم عباس، قدام البحر لا تحكي بالقطرة، لا تقل بلال الصخرة عم تهون، بس فراقها يعادل 1000 صخرة. اتكتر يا وفا خل تدخل أم عباس، قدام البحر لا تحكي بالقطر، لا تقل بلال الصخرة عم تهون، بس فراقها يعادل 1000 صخرة. الخادم لو يطب يتشيم المخدوم، ولو تتلاقى أم عباس والزهرة تكشف شيبها بكل شيبة تلقى حسين. خلص درب الملاقة بنفخة الحسرة، خلص حاجبي كيف حط عليه، قلت خلص حاجبي كيف حط عليه، قلت فترة وارد شو طالت الفترة، قصرت وعلي ما رحت ويا حسين، أسمع بالسطر ما ضايق السطرة، قصرت وعلي ما رحت ويا حسين، أسمع بالسطر ما ضايق السطرة، كان فرشت روحي من تمر الخيل، وأقل لهم قليل الخيل بس 10، 1900 بروحك أدرج ضال على السجاد، قلل طبرة على طبرة، زينب ما بكت بروحك ادرج ضال على السجاد، قلل طبرة على طبرة، زينب ما بكت من حرقة والصيوان، تبكي على السوالف بالخيم ذكرى، ظليت بعبر كل جيل يحكي الجيل، وبصلاة الفاتحة هملك من نقرة، طلعت الوفا حد ما ترست القاع، هاي 4 وهيك شلون لو 10، فديت فحول يا حرة، هاي 4 وهيك شلون لو 10، فديت فحول يا حرة والأبطال، ودمعك ما سكت ساعة، عرض هالدنيا دورنها والبطول ولا القمر مثلك وفيه، فديتي أبطال يا حرة والفحول، وحالك صار متغير، 1000 حال خل المرض يوليني، 1000 حلا طيبا من يرد حسين لي. وعندما رجع مولاي الحسين من مصرع أخيه أبي الفضل العباس، خل نسولفها بالكلام الدارج. رجع بدون عمامه، التراب على راسه، حاط ايده على ظهره. لاقيته مولاتي العقيلة زينب، قالت له ها اخويا وين الكفيل؟ قال اخويا الفاقد له اخو خليه يبكي وياي، الفاقد له اخو خليه يبكي وياي، بكون على صدر السيل الخدود، بكون بجنون ويلفت انظار خيام الطف بشتلة قلب سود. انا الونيت ونت شيب الكون على الطاحة جفوفه ولازم الجود. يا الرايد تون على الاخ الزين، كون على الونين تعلم الدود. انا اللي علمت حتى رمال الطفوف، او ان والرمال تصيح لعود. اعلمك على شو تقرب حذاي، على راسك اريدك تلطم بفاس. انا الرايح لزلمه يخوف الخوف، الشمس تطفى النصيح بصوت عباس. اقلبك انا الرايح لزلمه يخوف الخوف، الشمس تطفى النصيح بصوت عباس. اقلبك ردت اشمك، ردت ابوسك خاطر ارتاح. شقلبك وانت صاير طولك مصاب، بينك والخيم ظليت محتار مثل حيرة علي من دفعة والباب. ارد للمخيم زينب شلون اقول لها القمر مالك عن النهر غاب. انا رديت لكن ردت بضيمي الناس، ويرد من دفنة الشاب. فاللوحة الأخيرة قبل سنة أو سنتين اكو صورة انتشرت بالتواصل، صورة رجل مسن طاب للتشابيه وحاضن مولاي الإمام الحسين. فخذيت لسان حاله، لسان هذا لسان حال العاشق الولهان، يقول له شفتك ولم يبس خضر من الشوق، شفتك ولم يبس خضر من الشوق، وحرورة حبيب بصدري تتوجه. عشقتك على السوالف ما قعدت لك، شفتك ولم يبس خضر من الشوق، وحرورة حبيب بصدري تتوجر. عشقتك على السوالف ما قعدت وياك، من قالوا بقيت على الرمح منحى. اخذني وياك احبك، احبك، اخذني وياك احبك يا عذاب الروح، اخذني وحطني يمك راضي لو معبر. يا عذاب الروح اخذني وحطني يمك راضي لو معبر، ما اقدر اعوفك والحسن مولاي، بمعنى الكلمة يا مولاي ما اقدر، ما اقدر اعوفك والحسن مولاي، بمعنى الكلمة يا مولاي ما اقدر. يلتفت هيك يقول له الله يساعدك عابس، كنت معذور مني يصيح باسمك وانت تتفطر. الله يساعدك عابس، كنت معذور مني يصيح باسمك وانت تتفطر وتتوذر. عشق من يحكي كلمة وياك، احنا على الصور مولاي نتوذر. وافلح من صلى على محمد.